انا نادي ركن انا نادي ودري انا لا مام انا لا مام انا نادي ركن انا نادي ركن ركن ايک سیکنڈ کیا دیکھیے انا نے اپ کے ہائٹ میں انا نادی یو دے انا نادی یاد ہے پیچھے پیچھے انا نادی ہاں بس کیا بات ہے بس بائے انا نادی بائے